منهنجي زندگيء جا ساٿي سالن کان وٺي رهيا آهن. منهنجي تڏي تي هلي آيا. مان احسان مند آهيان منظور آڪاش جو، سائين نثار شاهه جو، لالا رفيق جوان ۽ ٻيا منهنجا دوست. بابو. جي ڀاء. مان ٻن سالن کان وٺي مان کٽ تي پيل آهيان. منهنجي ڪا به سهائتا ڪونه ٿي آهي. دنيا دم گذر مانجهاندي جو باغ آ. مون کي اهو ٿو ٿئي ته منهنجي مرڻ کان پوء منهنجون تخليقون رهجي نه وڃن. جيڪو مون سوچيو، جيڪو منهنجا خاڪا آهن، اهي رهجي نه وڃن. جنهن ۾ وڏا وڏا آرٽسٽ، منهنجا وڏا وڏا آرٽسٽ اهي منهنجي نظر ۾ آهن، جن مون سان ساٿ ڏنو آهي. ويهن سالن کان وٺي هتي ڪجهه موجود آهن، ڪجهه ناهن، پر مان ٿورائتو آهيان گهڻو ڪري توهان جو ۽ توهان جيڪا جفاڪشي ڪئي آهي منهنجي لاء. هي ٻيو دفعو آيا هو مون وٽ، مان ڀليڪار چوان ٿو سڀني کي.